أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. رمضان، رمضان، رمضان الخير يا رمضان، رمضان الخير يا رمضان. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مئے شمئے 12می مجلس ایں۔ اے مبارکیں ماہ، ماہ رمضان۔ شمارا یاد ایں، وہدے کہ ما ہبر کتگا رمضان ءِ حکمتانی بارہ ءَ کہ رمضان ءِ روچگی چیا اللہ ءَ مئے سرا فرض کتا، ما ذکر کتگا یک حکمتے ہمشی کہ مردم مخلص بہ بی وتی عملانی توکا۔ چیا روچگی ہنچین چیزے کہ کس آئی ءَ سرپد نہیں مگر تئی جندا گوں اللہ ءَ۔ اگہ مردم بلوٹیت آپ وارت کن، ورگ وارت کن، کسے نہ گندی، بلے آ روچگی اللہ سبحانہ و تعالی واسطہ آ زان کہ اللہ من گندگا ایں۔ منی دوستاں، من لوٹاں مرچی اخلاص بارہ ءَ ہبر بکناں و لا الہ الا اللہ معنی چونایا اتکا ہمے چیز واسطہ۔ کلمت لا الہ الا اللہ ما کہ وانینا، لا الہ الا اللہ منی دوستاں معنی چی؟ ما مسلمان درو لا الہ الا اللہ گوشیں، بلے افسوس ہمیشیں ما بازیں مسلمان سرپد نہیں لا الہ الا اللہ معنی ءَ۔ بازیں مسلمان تو وہدے کہ جست کنے تو گوشے لا الہ الا اللہ معنی چی ایں؟ گوشتے لا الہ الا اللہ معنی ہمیشیں کہ اللہ مارا پیدا کتا، اللہ زمین آسمان پیدا کتگاں، اللہ مارا روزیگ داتا، اللہ مارا زندگ کن کشی، درو اللہ دستا۔ ما گوشیں اے راستاں۔ بلے اشیا چی بھی انگت کہ زیادہ چیزیں ہستاں۔ چیا کافراں بھی کافر بھی چیزیں اقرار کننتے کہ روزیگ، صحت، زندگی، موت، پیدا کنگ، اے درو اللہ دستا ہیں۔ کافر ای چیز اقرار کنن۔ قریش کافر بیتگن، ای چیز اقرار کتگے۔ چی اللہ سبحانہ و تعالی فرمائنی، ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله۔ اللہ فرمائنی گوشتے، انگا تو کافران جست بکن کہ زمین و آسمان کیا پیدا کتگن، گوشن اللہ۔ منی دوستاں، لا الہ الا اللہ مستریں معنی ہمشیں کہ تئی عبادت درستیں اللہ واسطہ بباں، اللہ گوں کس شریک مکن۔ درستیں پیغمبرانی آدما چی بگر علیہ السلام، داں مئے نبی صلی اللہ علیہ وسلم، درستانی دعوت و درستانی پیغام ہمے یکیں بیتا۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ معنی ہمشیں کہ یکیں اللہ عبادت بکنے، یکیں مستحق عبادت اللہ ایں، دگہ اللہ گوں کس شریک مکن۔ نہ کہ ملائکتاں، نہ کہ پرشتیاں، نہ کہ پیغمبراں، نہ کہ اولیاء اللہ، کس شریک مبی اللہ عبادتا۔ عبادت مستحق یکیں اللہ سبحانہ و تعالی۔ تو گشے لا الہ، لا الہ بزاں نیست معبود۔ لا الہ، لا نیست۔ الہ چی؟ معبود ایں۔ تو گشے لا الہ نیست معبود۔ الا مگر، مگر کئے؟ الا اللہ، یکیں اللہ ایں سبحانہ و تعالی۔ ایشی معنی ہمیشیں۔ سجیں پیغمبرانی دعوت ہمے بیتا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، وما ارسلنا من قبلك من رسول الا نوحي الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ اللہ فرمائنگے، مخاطبہ کنگے نبی صلی اللہ علیہ وسلم، سورۃ الانبیاء، گوشتے، ما ترا چی پیسر ہرچ پیغمبری دیم داتا، آیاں یکیں ہبر ما گوشتا کہ مردماں دعوت بدیے کہ یکیں اللہ سبحانہ و تعالی عبادت بکناں، اللہ گوں کس شریک مکناں۔ او اللہ سبحانہ و تعالی سورۃ الزخرف فرمائنیتے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ وَقَوْمِهِ إِنَّنِي بَرَاءٌ مِّمَّا تَعْبُدُونَ إِلَّا الَّذِي فَطَرَنِي فَإِنَّهُ سَيَهْدِينِ۔ اللہ فرمانگے کہ نبی نبی ابراہیم علیہ السلام وتی پتے واسطہ گو، وتی قومے واسطہ گو، گوشتی من بیزاراں، من بری آں، من بیزاراں ہما چیزانی کہ شما آئی عبادتا کنگائے۔ نبی ابراہیم وتی پتے وتی قومے واسطہ فرمائنی، اللہ سبحانہ و تعالی فرمائنی کہ نبی ابراہیم وتی پتے وتی قومے واسطہ گو، اننی براء مما تعبدون، کہ من بری آں، من بیزاراں ہما چیزانی کہ شما عبادت کنگائے، گوشتے مگر ہمائی کہ منا پیداگی کتا۔ فإنه سيهدين، و راستیں راہ منا ہما پیش داری۔ بزاں من یکیں اللہ عبادت کناں، اللہ گوں کس شریک نہ کناں۔ ہنچو ما گو لا الہ الا اللہ معنی ہمشیں کہ اللہ عبادت بکن، اللہ گوں کس شریک مکن۔ تئی ہرچی کہ عبادت ہستاں، درو اللہ واسطہ بباں۔ دگہ کس اللہ گوں شریک مکن۔ مثال من دیاں، ہنچو کہ من روچگی اللہ واسطہ نا، ہنچو کہ من نماز اللہ واسطہ، دگہ درستیں عبادت اللہ واسطہ بباں۔ دعائی مثال، تر اگاں دعا لوٹے، یکیں اللہ کرا سبحانہ و تعالی بلوٹ۔ اللہ نام توار پکن جائز نہیں، دگہ کسی نام توار پکنے۔ بعض مردم رونتے مثال زیارتان کرا لوٹیتے کہ منا چک بدے، یا کہ منی بیماریاں وش بکن، یا کہ منا روزیگ بدے۔ اے شرکی، اے جائز نہیں۔ چیا دعا یک عبادتے، آ کئی واسطہ کنگ لوٹیتے، کئی نام گرگ لوٹی، یکیں اللہ ہے۔ و بعض مردم وہدی کہ پسی کشیتے، قول کنتے کہ من رواں پلان زیارت سرا پسی کشاں، اگاں گوکی کشاں، اے جائز نہیں۔ چیا پس و گوکے کشگ یک عبادتے۔ ایدا ہنچو کہ ما مسلمان پس گوک کشیں کئی واسطہ؟ اللہ سبحانہ و تعالی واسطہ۔ اللہ سبحانہ و تعالی فرمائی، فصل لربک وانحر۔ اللہ فرمائی، اللہ واسطہ نماز بوان و اللہ واسطہ قربانی بکش۔ آ مردم کہ نذر و نیاز کناں چیان واسطہ، زیارتان واسطہ، آ بزاں شرک کنگے اللہ عبادتا۔ و اللہ شرک نبکشی۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ فرمائنی، گوشتے من شرکا نبکشاں۔ اللہ شرکا نبکشیتے۔ گوشتے آ کہ دگہ ہرچی عبادت ہستاں، آ اللہ منشأ توکیاں۔ آ اللہ وتی ارادہ توکیاں، اگر لوٹی بکشیتے، اگر انا آئی سزا گریتے، رندا گڑا آ جنت داخل بی۔ لیکن اگر مردم بمریتے شرک حالتا، اللہ آئی نبکشی، ابدی آباد جہنمائیں۔ منی دوستاں، لا الہ الا اللہ معنی ہمیشیں کہ ہرچی کہ عبادت ہستاں، درو اللہ واسطہ ببنتے، یکے اللہ نام توار کن، جائز نہیں دگہ کسی نام توار کنے، نہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ہے، نہ کہ مثلاً علی ہے، یا کہ حسین ہے، اگاں عبدالقادر جیلانی ہے، اگاں نزانہ کئی، جائز نہیں۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ اللہ فرمانی، منی کرا دعا بلوٹے، منا توار پر بکنے، من شما دعایاں قبول کناں۔ فرمانی کہ آ منی کرا دعا نہ لوٹیتے، آئی جاگہ جہنم آئیں۔ و اللہ سبحانہ و تعالی فرمانی، وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان۔ اللہ فرمانی، گوشتے، اگر بندہ ترا منی جستا کنا، من آیاں چہ نزیکاں، منا توار پر بکننتے۔ بعض مردم گوشاں، گوشتے، ما زیارت کرا نہ لوٹیں، بلے اے زیارت اللہ اولیاء بیتگاں، نیک و صالحین بیتگاں، اے میں سفارش کنا اللہ کرا۔ اے شرکی۔ چیا کافراں بھی ہمیں ڈولا گو مشرکاں۔ چی گوشتے؟ اللہ سبحانہ و تعالی قرآن فرمانی، ما نعبدهم الا ليقربونا الى الله زلفى۔ مشرکاں بھی ہمیں ڈولا گو کافراں قریش۔ گوشتے، ما اشان عبادت نہ کنیں، اے بت اشانی کہ ما اڈ کتگاں، اے نیکیں صالحیں مردم بیتگاں، اے میں سفارش کنا اللہ کرا۔ اللہ کرا سفارش نہ لوٹتے، اللہ نام توار پر بکن۔ اللہ سفارش ضرورت نہیں، اللہ کسی ضرورت نہیں کہ تئی آواز ببا سر بکنتے اللہ کرا۔ ہو اگن زندگی نیکیں صالحیں مردمی تیست دعا لوٹی پرواہ نیستے، لیکن آ مرتا جائز نہیں کہ من رواں آئی قبر کرا توار پہ کناں، آ منی سفارش کن اللہ کرا۔ آ نیک و صالحیں مردمی، اے جائز نہیں۔ اگاں جائز بہ بیتیں، گڑا نبی صلی اللہ علیہ وسلم مارا سکارینتگا کہ منی قبر کرا بیائے بلوٹے۔ جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ موتانیا گوشتے، لعن اللہ اليهود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجد۔ گوشتے، اللہ کرسچن و یہود لعنت کتگاں۔ چیا؟ گوشتے، آیاں وتی پیغمبرانی قبر عبادت جاگہ کتگاں۔ رواں ہمودا دعا لوٹنتے، رواں ہمودا پس کشنتے، رواں ہمودا نماز واننتے۔ نبی صلی اللہ علیہ وسلم سکرات الموت، منی دوستاں، اے چیز مارا منع کتا۔ بزاں اے چیزاں مکنے منی قبر کرا۔ اگاں من وفات باں، اے چیزاں مکنے، میائے منی قبر کرا دعا ملوٹے، میائے منی قبر کرا قربانی و پس مکشے، میائے منی قبر کرا دگہ عبادت مکنے، میائے منی قبر سرا طواف مکنے۔ ہمے واسطہ منی دوستاں، گڑا لا الہ الا اللہ معنی ہمیشی، تئی عبادت درستیں اللہ واسطہ بباں۔ تو اللہ گوں کس اللہ گوں شریک مکن۔ کس عبادت مستحق نہیں۔ نہ کہ نبی صلی اللہ علیہ وسلم، نبی آ اللہ پیغمبری بیتا، ما ہمائی راہ سرا برویں، آئی عزت و احترام بکنیں، آئی بلے ما اللہ گوما دگہ یک عبادتے آئی واسطہ مکنیں، آئی دگہ یک اللہ ما جوڑ مکنیں، آئی دگہ یک معبود ما جوڑ مکنیں، اے جائز نہیں۔ منی دوستاں، اے جائز نہیں۔ گڑا منی دوستاں، لا الہ الا اللہ معنی ہمیشی کہ یکیں اللہ ما عبادت بکنیں، مخلص ببیں وتی عبادتاں توکا اللہ واسطہ، و اللہ گوں کس شریک مکنیں۔ و باندا پدا ہمے ٹیما مئے شمئے ملاقات بیتیں، مارا انتظار بکنے۔ شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد. رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء.